ہر وہد داب کاں نودی شل، گندیم گونگیں گرکی تل، استین و پیاپیں ترونگل۔ رحم کن شپ چراگ سرادانی، گنج و قیمتی نیادانی، کولیگاں تئی پادانی۔ پازل ءَ سید شاہ لچہ کار گوشی، بزاں لچہ کارانی بادشاہ۔ بوت کن بازیں مردمے ءَ گوں اے گپ ءَ اعتراض است انت کہ پازل بلوچی زبان ءِ مستریں شاعرے۔ بلے اے گپ ءَ اوں کس ءَ اعتراض نیست کہ پازل بلوچی زبان ءِ ہما چاریں پنچیں شاعرانی تہا یکے کہ پازل ءَ رند بلوچی زبان ءِ تہا ہرچ شاعرے اتکا، آ وڑے نہ وڑے ءَ، جاہے نہ جاہے ءَ پازل ءَ چہ متاثر ضرور بوتا، آئی ءِ شاعری ءَ پازل ءَ چہ اثر الم زرتا۔ ما بلے وتی مرچیگیں بحث ءِ ہاترا، وتی جست و پسانی ہاترا اے گپ ءَ کمو دیر واسطہ منیں، ازیوم کنیں کہ پازل بلوچی زبان ءِ مستریں شاعرے۔ او اے پازل ءِ درستیں درگیتکگیں شعراں، بزاں بلوچی زبان ءِ شتریں شعراں کہ منا گون آں۔ نوں جست اش انت کہ اگاں من اے شعراں بواناں، اے شعر منی گوما چے کناں؟ مطلب، اے شعر منا چون اثر کناں؟ منی توکا چے تبدیلی کاراں؟ مطلب، من اے جست کنگ لوٹگاں کہ شاعری ءِ کار چی، شاعری چے اثر کن؟ اگاں اے شعراں یک مردمے بوانی و یک دگہ مردمے ہستیں کہ اے شعر نہ ونتگاں، اے دوئیں مردمانی تہا چے پرک بیتیں؟ او ہمیشی کہ شعر ونتگاں، آ چون آ مردماں چہ دیما تر بی، یا کہ کجام حوالہ ءَ آ مردماں چہ شتر بی، یا کہ آ دومی مردماں چہ کجام حوالہ ءَ مختلف بیتیں، جتا بیتیں؟ منی جند اے گپ ءِ منوکیں کہ تو داں کہ مزانے یک چیزے ءِ کار چی انت، تو آ چیز ءِ بابت ءَ چنیگا ہچ چیز زانت نہ کنے و آ چیز ءِ بابت ءَ ہچ گوشت نہ کنے۔ مثال ءِ ہبرا، من یک مردمے ءَ چانکوے دیاں و آئی ءَ جست بکناں کہ اے چانکو شریں یا ہرابیں، آ داں کہ مزان کہ چانکو ءِ کار چی انت، آ من ءَ چون گوشت کن کہ اے چانکو شریں یا ہرابیں؟ آ بزاں کہ چانکو ءِ کار برگیں، آئی سرا چیزے ببری و نوں کیت من ءَ گوشی کہ اے چانکو شر برگا ایں، تیزیں، مضبوطیں، شریں چانکوے۔ من وتی سوال ءَ اگاں مزید بگیشیناں، گڑا من ءَ گردہ ءِ دردے ءَ گتا، منی پاد ءَ کنٹگے مانیں، یا کہ من ءَ دگہ تکلیپے ہستیں، من رواں دوا سازے ءِ کرا۔ آ وتی ماسٹر پیسیں دوا ءَ من ءَ کشی داں، من آئی ءَ وراں، منی درد دوا بی۔ آئی یوٹیلٹی اے کار ایں۔ اگاں من برواں یک شاعرے ءِ کرا، آ وتی ماسٹر پیس ءَ من ءَ بداں، آ منی تہا چی اثر کن؟ مطلب، شعر منی تہا چی تبدیلی کاری؟ شعر مردم پرچا بوانی؟ ما اگاں وتی سوال ءَ مزید بگیشیناں، گڑا تو ازیوم بکن کہ منا یک انچیں مشینے رسے کہ ما آئی سرا یک بٹنے جناں او پوریں دنیا ءِ تہا، یا کہ ما بلوچاں بزوریں، بلوچانی تہا شاعری، شعر، شعری کتاب، یادیں شعر درو گار باں و شاعر درو گار باں۔ ما صبح پاد کائیں، نہ مئے کرا شاعر ہستیں، نہ شعری کتاب ہستیں، نہ کسے ءَ شعر یاد۔ گڑا مئے چاگرد ءِ تہا چی تبدیلی کیتیں؟ مطلب، ما شاعری ءَ اگاں چٹا بکشیں، مئے چاگرد ءِ تہا چی کمی کیتیں؟ کہ مطلب، مئے چاگرد ءِ کواں کمی کہ آئی ءَ شاعری پورا کنگا ایں، شاعری پیلو کنگا ایں کہ ما اگاں شاعری ءَ بکشیں گڑا کمی مارا محسوس بیتیں۔ نوں اگاں ہمے کارا من گوں انجینئرنگ ءِ گوما بکناں، میتھ ءِ گوما بکناں، فزکس ءِ گوما بکناں، گڑا منی کرا اے ریکارڈ کنگ ءِ کیمرہ نہ بیتیں، تو اے ویڈیو ءَ چارگ ءَ تئی کرا موبائل نہ بیتیں، تئی کرا گاڑی نہ بیت، تئی کرا پنکھا نہ بیت، تئی کرا دوا نہ بیت، تئی کرا بیماری ءِ علاج نہ بیت، تئی کرا بازیں چیزے نہ بیت کہ ما آیاں دوان ءَ محسوس کت کنیں۔ اگاں ما اے ہمے گاری ءِ عمل ءَ گوں دگہ سائنسے ءَ، دگہ چیزے ءَ گوں بکناں، دگہ علمے ءَ گوں بکناں، ما اگاں شاعری ءَ گوں بکناں، گڑا چے بیتیں؟ نوں ایشی مطلب ایش نہ کہ من شاعری ءِ بابت ءَ گوشگاں کہ شاعری ہچ کار نہ۔ منی جند ءَ شاعری دوست بی، من شعر واناں، من شعر پوسٹ کناں، من وتی پیسریگیں ویڈیو ءِ بندات چہ شعرے ءَ شروع کتگ ءَ۔ بلے اے لھتے جستاں کہ منی جند ءِ گوما ہست ءُ ما ہرچ شاعرے دیستہ، اے جست کتگ آں۔ ءُ بگندے من جستاں اگاں شتریں طریقے ءَ دیما بیاراں، گڑا اشانی بلکیں شتریں جواب دیما کیتیں کہ شاعری ءِ کار چی ایں؟ شاعری مردم پرچا بوانی؟ نوں بوت کن یک مردمے پاد بیا منا بگوشی کہ مئے بلوچی شاعری کہ ہستیں، آئی ءَ مئے زبان ءِ پہازگ ءَ، زبان ءِ رکینگ ءِ ہاترا، مئے بلکیں تاریخ ءِ رکینگ ءِ ہاترا باز کار کتا ءُ ہمے واسطہ مئے شاعری اہم ایں۔ حالانکہ اے گپ ءِ سرا اختلاف ہست کہ بلوچستان ءِ تاریخ ءِ، بلوچانی تاریخ شاعری ءَ پہازتگ اناں، بلے پدا ہم ما منیں کہ او شاعری ءَ بلوچانی تاریخ پہازتہ و بلوچانی زبان پہازتہ۔ بلے آئی ءِ سبب اش بوتہ کہ آ زمانگ ءَ کہ ما 30 سالی جنگ ءِ شعر کہ مئے کرا استاں یا کہ ہانی شے مرید ءِ شعر مئے کرا استاں یا اے سجیں کلاسک شاعری کہ مئے کرا پشت کپتہ، آ ٹیم ءَ ردانک نہ بوتہ، آ ٹیم ءَ نبشتہ ءِ ذریعہ نہ بوتہ، او شعر یاد کنگ ءِ واستہ، میموری ءِ تہا یادداشت ءِ محفوظ کنگ ءِ واستہ یک آسان تریں طریقہ یے بوتہ، گڑا مردماں کارمرز کتہ۔ بلے نوں ایشی کہ ردانک، زبان ءِ چاہے پہازگ ءِ کار بہ بی یا تاریخ ءِ پہازگ ءِ کار بہ بی، ردانک اشاں باز شتریں وڑے ءَ کت کن۔ گڑا اے گپ ءِ مطلب ہمیش کہ مئے شاعری ءِ کار ہلتہ، شاعری ءِ کار ہمینچو بوتہ، نوں کہ ردانک و پیپر ءِ کاغذ ءِ دریاپت ءِ کار ہلاس کتہ، نوں شاعری مردم مکناں۔ دگہ یکے اگاں پاد بیا بگوشی کہ من شاعری ءَ گوں مٹیریل چیزانی گوما کمپیئر کنگا ہاں، دوا ءِ گوما و ٹیکنالوجی ءِ گوما، حالانکہ شاعری ءِ کار گوں جسم ءَ نہ، شاعری ءِ کار گوں روح ءَ ایں، گڑا آئی مثال روح ءِ حساب ءَ بہ بی۔ واقعی شاعری ءَ گوں ہما یکیں دوان ءَ دردی ءِ دوا کنگ ءِ گوما کمپیئر کنگ یک شریں چیزے نہ ایں۔ ما بلکیں مثال اگاں اے وڑا بزوریں کہ شاعری دوا ءِ بدل ءَ ہما شریں وراک ایں کہ تو آ ٹیم ءَ ورگا ئے، تئی اگاں یکے ترا جست بکن کہ تئی جسم کجا روگا ایں، ترا چے کار کنگا ایں، گڑا تو پیش داشت نہ کنے، بلکیں 20 30 سال ءَ رند تو وتی تندرستیں، صحت مندیں جسم ءِ گوما گوشے کہ بھئی ہر روچ کہ من ہمے شریں ورگ وارتہ، اے ورگ ءِ مرچی کمال ءَ کہ منی جسم ادا رستہ سریں۔ شاعری ءَ گوشاں روح ءِ گوما بلکیں انچیں کارے کن۔ یا کہ ما درچکے مثال ءَ بزوریں، درچکے ءَ تو آپ دیگا ئے، ترا گوشی درچکے آپ کجا شتگاں؟ حالانکہ سائنس انوں گوشت کن کہ آپ کجا روگاں، بلے خیر ما چم دیستنی گپا کنیں، ما گندگا نیں کہ آپ چی کنگا ہاں۔ او 30 سال رند درچک مزن بی، ما گوشیں کہ ہر روچیں داتگیں آپاں کہ درچک مرچی ادا سریں۔ گڑا ما اے وڑ اگاں اے گپ ءَ بزوریں کہ یک گونڈوے ءَ بلوچی زبان ءِ ہما مستریں پنچیں دہیں شاعراں ما ننوکے ءَ چہ اے وانینگ شروع بکنیں، تانکہ 20 سال ءَ، 30 سال ءَ، 40 سال ءَ آئی توکا چے تبدیلی کیت ایں؟ مطلب آ گونڈو، دو گونڈو بہ باں، پیداک بہ باں یک جاگہ، آیانی تہا تھنا تبدیلی ہمیش بہ بی کہ یکے شعر وانینگ بوگا، یکے شعر وانینگ نہ بوگا، باقی دوئینانی سجیں چیز یک آں۔ گڑا ہمیشی ءَ کہ شعر وانینگ بوگا، اے چون دومی ءَ چہ مختلف بیت؟ 30 سال ءَ رند، مطلب، ما مثال ءَ زورگیں کہ 30 سال ءَ، 20 سال ءَ شعر وانینگ بوگا ایں۔ آ چے حوالہ ءَ آ دومی گونڈو ءَ چہ شتریں گونڈوے بی؟ آئی ءِ سرا شعر چے وڑ ءَ، چے طریقہ ءَ اثر کن؟ نوں اے وکر گپے نہ کہ آ پدا بلاہیں شاعرے بیت، پرچا کہ اے پدا یک سرکولر موشنے بیت۔ آ ظاہر شعر وانگا، شعر ٹیکنیک ءَ سمجھی، شعر ہنر ءَ سمجھی، بلے شعر وانگ ءَ آئی سرا چے اثر کن؟ وھدے کہ گپ روح ءِ کیت ایں، اسپرچوالٹی ءِ کیت ایں یا نفسیات ءِ کیت ایں کہ شاعری ظاہر انچیں چیزانی سرا اثر کنگا ایں، گڑا لھتے انچیں چیز ہستاں کہ آ دنیا ءِ ہرچ قومانی تہا شر منگ و زانگ باں کہ اگاں یک مردمے ءِ تہا بہ باں، گڑا ما باریں چارگ کوشش کنیں کہ شاعری اگاں 30 سال ءَ، 20 سال ءَ وانگ بہ بی، گڑا اے چیزاں مردمے توکا کاری نیاری۔ مثال برے دلیری ایں۔ دلیری ءَ چہ مراد تو یا گپے زانے حق ایں، تو آئی سرا اگاں تپنگ ءِ سرا اوشتات کنے، اگاں دپ ءِ سرا اوشتات کنے، یا کجام بھی حوالہ، بلے تو پشتا نہ کنزے، تو دلیر بے، وتی حق ءِ گپ ءِ سرا اوشتے۔ شاعری مردم ءِ تہا دلیری کاری۔ ما باریں وتی چپ و چاگرد ءَ بچاریں۔ یا کہ دگہ چیزے وپاداری ایں کہ دنیا ءِ توکا شر زانگ بیتیں۔ شاعری انسان ءِ توکا وپاداری کاری، انسان ءِ تہا زبان ءِ سرا وتیگا اوشتگ و محکم بوگ یک چیزے ءِ سرا شاعری اے وڑیں چیز کاری۔ ما اگاں غور بکنیں، نوں یک چیزے پدا زانگ بہ بی کہ اگاں دم مردماں شعر وانگا ہاں، آیانی توکا دو اے چیزانی توکا، آیانی توکا دلیری پیداک، گڑا اے شاعری ءِ کمال نہ ایں، بلکیں شاعری اثر چہ بچتگاں دلیر بوگاں۔ اگاں نہ ہشت مردم دلیر بہ بی، گڑا واقعی ما گوشت کنیں کہ اے اثر کہ آئی تہا پیداک ایں، گڑا آیاں شاعری کارگا ایں۔ یا کہ اشیں کہ آ مردم ذہینیں مردمے بی، تیزیں مردمے بی، چالاکیں مردمے بی کہ وڑے نہ وڑے آئی ہم دنیا شریں چیز زانگ بواں کہ آ میتھ ءَ زبر بہ بی، یا کہ آ فلسفہ ءَ زبر بہ بی، یا کہ کجام بھی انسانی ہما مئے زانتکاری ہما لستاں آیانی توکا شیوار بہ بی، زبر بہ بی۔ شاعری مئے توکا اے چیزاں کاری۔ یا کہ انسانی تعلقاتاں گوما شر کنت، مطلب مات و پت ءِ گوما یا کہ سنگت ءِ گوما یا جن و مردی ءِ گوما یا کجام چیز ءِ تہا شاعری آئی ءَ تیز کن، زبر کن و یک شری آئی تہا کاری۔ ما غور بکنیں مئے کرا شاعر وانوکانی تہا اے چیز پیداک بوگا ہاں۔ یا واقعی دنیا ءِ تہا شاعری منگ بی کہ ہمے وڑیں چیز کاری۔ یا کہ دگہ یک علتے دنیا ءِ توکا ہستیں کہ نشہ، ہرچ قوم ءِ تہا ہما چیز کہ نشہ داری ءَ شر گوشگ بیت، نشہ ءَ خرابی زانگ بیتیں، شعر وانوک نشہ چہ رکگاں۔ یا کہ دگہ چیزے کہ نفسیاتی بیماریاں، بائیپولر ڈس آرڈر ایں، ڈپریشن ایں، اینگزائٹی ایں، وم ایں، اے سجہیں چیزاں چہ شاعری مردم ءَ داری۔ مطلب، اے نوں نفسیاتی ہما چیزاں کہ انسان ءِ ذہن ءَ یا کہ انسان ءِ پرسنالٹی ءَ یا کہ انسان ءِ جند ءَ، انسان ءِ نفسیات ءَ شر کناں ءُ ہرابیاں چہ بچیناں۔ شاعری اے کارانی توکا یکے کنگا، مئے کرا شاعری وانوک اے چیز توکا بوگا ایں چیزے۔ یا کہ اشی کہ شاعری مردم چہ راستی ءَ، چہ حق ءَ نزیک کن۔ حق نوں کجام ہم شکل ءَ تو بزورتے کہ تو آئی ءَ راست گوشگا ئے، شاعر مردم راست ءَ نزیک بنت، یا کہ چونیگ شاعر وانوک راست گوش بنت، دروگ نہ بندے، چونیگ دروگ ءِ پٹگ ءَ شتر بنت۔ مطلب، اے کار ءَ شمئے فلسفہ، سائیکولوجی ءُ سائنس شتریں رنگے ءَ کنگا نہ اَنت۔ گڑا مئے جست اش کہ شاعری، ہمے مردم کہ گوشاں شاعری یک تئی توکا اسپریچول میچورٹی کاری، شری کاری، کوام، مطلب، ظاہر ہے یس نو ءِ تہا گوشگ نہ بی، بلے وڑے نہ وڑے ءَ آئی نیمگا اشارہ ئے کنگ بیتیں۔ نوں چوش ہم نہ ایں کہ یک کارے شاعری کم ءُ باز کنگا ایں ءُ دگہ فیلڈے، دگہ چیزے شتر کنگا ایں، گڑا شاعری کمال نہ، مطلب، ہما کار کہ تھنا شاعری کنگا ایں ءُ سک شر کنگا ایں تی، آ کار کوام ایں؟ آ شری اثر کوام ایں شاعری توکا کارگا ایں تی مردمی ءِ؟ یک ءُ دو ماہ پیسر حسام ءِ گوں منیر ءِ یک انٹرویوے چلگا ہا، گڑا حسام وتی اولی جست ءَ اے وڑا ایر کن منیر صاحب ءِ کرا کہ قدیم ءَ چہ یک جستے پیداک ایں کہ شاعری پرچا؟ گڑا منیر آئی ءِ جواب ءَ اے وڑا دنت کہ یک چیزے کہ قدیم ءَ چہ پیداک ایں ءُ ہمے جست پیداک ایں ءُ انگت ءَ کہ چیز ہلاس نہ بوتہ، اے وت یک جوازے نہ ایں کہ آ چیز ءِ تہا چیزے ہست ایں، یک اثرے ہست ایں، یک کارے، یک ضرورتے ہست ایں کہ آ چیز انگت پیداک ایں۔ تو شروعات ءَ کہ جواب ءَ گوشدارے، واقعی یک چیزے کہ انچو سالاں چہ پیداک ایں، انسانی تاریخ کہ مئے کرا ہست ایں، شروعات ءَ چہ شاعری ہست ایں، پیداک ایں، ءُ انگت ءَ چلگا ایں، پیداک ایں، گڑا اے واقعی یک جوازے کہ انچو زمانگ ءَ تک چیزے ختم نہ بوتہ، گڑا اے توکا یک چیزے ہست ایں کہ آ گار نہ بوگا ایں۔ بلے تو اگاں اے چیز سرا گیشتر غور بکنے، گڑا اے وڑ نہ ایں۔ مطلب، دنیا ءِ توکا چوشیں سک باز چیز بوتہ ءُ ہست ایں کہ آ قدیم ءَ چہ پیداک بوتگاں ءُ آ غلط بوتگاں، بکواس بوتگاں، بلکہ نقصان دہ بوتگاں، رندا مردماں چینج کتگاں۔ مطلب، دنیا گول نہ ایں، تچک ایں۔ اے چچو زمانگ ءَ تک منگ بوتہ۔ رندا سائنس اتکا، مردماں ثابت کتا، ہمے ثابت کنوک ابرے لٹ دیگ بوتگ، بلے رندا منتگی۔ او اشیں کہ نشہ چہ قدیم ءَ چہ پیداک ایں، دزی قدیم ءَ چہ پیداک ایں، جنگ قدیم ءَ چہ پیداک ایں، انگہ مردم کنگا، گڑا بزاں شریں چیزاں۔ چچو سوڈو سائنس بوتگاں، چچو سوڈو سائیکولوجیکل سائنس بوتگاں، پیرنولوجی یک سائنسے بوتگ۔ سوڈو سائنس ہمائی ءَ گوشاں کہ آ سائنسے نہ بوتہ ءُ مردم منتہ، یوجینکس بوتہ، مطلب پیرنولوجی تہا اے وڑا بوتہ کہ مردمانی سرگ ءِ سائز چارتہ ءُ گوشتہ کہ اے چچکیں ذہینی، اے اشیں کہ اے مردم کشوکے، دزے، ڈونگے، ہمے وڑا وسرا ءُ مردم گپتگاں، جیلا کتگاں۔ چچو زمانگ ءَ مشہور بوتہ، میزمرائزیشن یک سائیکولوجی بوتہ، چچو زمانگ ءَ چلتہ، رندا مردم چلتہ، اے پراڈے۔ تھنا یک چیزے قدیم بوگ یک جوازے نہ کہ یک شریں چیزے۔ مطلب، جنین زمانگ ءَ چہ مردیناں وتی ایردست کتگاں کارگا انت ءُ انگت تک چچو سوسائٹی تہا، مئے بلوچانی تہا، ویسٹرن سوسائٹی ءِ چاگردانی تہا جنین آیانی حق دیگ نہ بوگاں، بلے انوں یک مردمے ءَ کمو شعور استیں ءُ زانت کہ شریں عملے و نہ ایں، اے واسطہ شر نہ ایں کہ آ قدیم ءَ چہ مردم ءَ جنین ذلیل کتگاں پیداک، ایشی مطلب نہ ایں کہ انگت ءَ کنانے بہ باں۔ نوں من اے گپ ءَ گوشگا نہ آں کہ شاعری یک سوڈو سائنسے، شاعری ءَ چوشیں کلیم، چوشیں گپ نہ گوشتہ، بلے من ہمے جواب دیگ کوشاں کہ یک چیزے تھنا قدیم بوگ، کوہن بوگ یک جوابے نہ کہ شریں ءُ بایدیں کنٹینیوڈ بہ بی۔ روایت ءِ بابت ءَ مارا یک چیزے زانگ لوٹیت کہ روایت پیداک ضرورتانی تحت ءَ بیتیں ءُ رندا مردم آئی ءَ روایت ءِ نام ءَ بڈا کناں۔ مطلب، انگہ ما پکنک ءَ رویں، مردم زوراں پرانی پچاں، مطلب، پرانی بلوچاں اے واسطہ نہ پتکا کہ پرانی وشیں چیزے بوتہ، شر بوتہ، پرانی سہولتے بوتہ۔ نہ آرتا زوراں اشکراں کناں کشنت، پدا گوشی وش نہ ایں۔ تو چی گوشتن، چاکلیٹ منی آرتا تو اشکراں کنے۔ مردم بھئی وس کناں۔ مطلب چیز چارگ لوٹاں نا، مطلب، روایتانی سرا ہر چیز سرا سوال بہ بی، گڑا چیز دیما کاں زانگ باں۔ مثال ءِ برا یک زمانگے بلوچاں اشترے سرا، ہرے سرا او اپسے سرا سفر کتا۔ او انوں ہم کنگاں، بلے ہما کنگاں کہ سہولت نی، ہر کسا کہ گاڑی رستا، آ نوں اشترے سرا سفر نہ کن کہ مئے روایتے نہ بوتا، سہولتے بوتا، نوں سہولت مٹ بوتگاں۔ من پدا گوشگاں کہ من شاعری بارہ ءَ اے گپاں گوشگا نہ آں کہ شاعری کشگ بہ بی، شاعری نوں کوہن ترتہ، شاعری ضرورت نہ ایں۔ اے منی جست ءَ لہتیں گوشاں، اے مثال اے وڑا پٹ باں، او شاعری مثال چون پٹ بی شما بچارتے۔ نوں مئے کرا کہ تو گیشتر شاعرانی کرا نندے، یک واقعی ہنرکاری ہستیں کہ اے شاعری داشتہ۔ بلے پدا زانگ لوٹی کہ ہنرکاری اسکل بوگ اے گپ ءِ جواز نہ کہ آ چیز شریں چیزے۔ ما ہمے سوڈو سائنسدانی بارہ کہ گپ جا، ہمے فرینولوجسٹ کہ بوتگاں، یوجینکس بوتگاں، شما اشانی بابت ءَ گوگل ءَ سرچ بکنے بچارے، اشانی بھی تہا باز محنت لگتا، ہنرکاری بوتا، ہر کس وسرا وا نیتکا مشہور بوتی نہ کتا۔ تو ہرچ وڑیں کارے کنگ بلوٹے، تو کہ ہنر لوٹی بلے بیکاریں کارے۔ تو یکے بگو چار سنگ ادا چکا ایر کن، یک مردم شترے کن، یکے ہرابے کن، بلے اشی مطلب اش نہ کہ شریں کارے۔ کجام ہم ہنر ءِ اسکل ءِ کارے بیت، مئے سیاست داناں دنیا ءِ دزیاں کنگا ہاں، مارا ذلیل و بزگ کنگا ہاں، او ایشانی توکا محنت لگا، تو وسر وات کو شریں دزی کت نہ کن، دزی کنگا بھی محنت لگی۔ تو بسی توکا یک مردمے ترا سہی نہ کن، ترا حال نہ داں، تئی بٹوا تئی موبائل ءَ کشی، تئی آسانیں کارے، کار بلے ہراب، بلے نقصان دگیں۔ بلے ہنرے ہستنے و دزوں وت ما وتا زاناں کہ کواں دز شتریں۔ آ یک تنقیدی کریٹیسزم آنی تہا ڈیولپ بوتاں، چونکہ بلوچانی تہا دنتگ شریں وڑے نہ گشیتہ کہ شریں شعر چیا گوشاں، بلے بلوچ وت ما وتا زاناں کہ ہما گپ ءِ گوشگ گرانتریں، یک مردمے لبزانی گوما گپ ءَ جاں، آ یک شریں شاعرے۔ او اے شریں شاعر ءَ درو، ہمیشی ءَ کہ شریں شاعر گوشگاں درو پجائی کاراں۔ نوں ہنرکاری ہستیں، بلے ہنرکاری پدا ہم جواز نہ ایں کہ آ چیز توکا اثرے مان۔ اگاں مان ایں گڑا ہمے اثر چی ایں؟ ما ہمے جستا ایں۔ ڈاکٹر حنیف شریف ءَ یک ویڈیو یوٹیوب ءَ بنائینتگ کہ چہ حساب ءَ شاعری الگا ایں و نثر دیما پیداکی و مہذبیں قومانی توکا، ترقی یافتیں قومانی توکا گیشتر نثر چارگ و دوست دارگ بیتیں۔ شما اگر ویڈیو بچارے وتا اے دلیلاں بچارے، وتی گپ ءِ جواب دے وت ایں۔ ہمے طریقہ گوشی کہ تو دنیا ءِ بیسٹ سیلراں بچار، تو بوکر پرائز ءَ بچار، نوبل پرائز ءَ بچار، کجام ہم طریقہ کتاب ءِ بہا بوگ ءِ، دوست دارگ ءِ، انعامانی سلسلہ است انت، تو شاعرانی نام تو بہ سمجھ نیستی حساب ءَ، مطلب مردم سجیں دنیا ءِ تہا نثر ءَ دوست دارگاں و شاعری ءَ یک زمانگے وتی کار کتا بوتا، بلے نوں ہمے کار ءَ نثر شتریں طریقہ ءَ کنگا ایں و ہمے واسطہ شاعری مہذبیں قومانی تہا و ترقی یافتیں قومانی تہا ہلاس بوگا ایں۔ نوں اے کہ ڈاکٹر ءِ گپاں و اے گپانی پشت ءَ بلاہیں فلسفیکل بیک گراؤنڈ ہستیں، باز مردم اے گپانی منوگریں، من بلے نہ گوشگاں من اے گپانی منوگراں، من تھنا ہمے جستاں دیما آرگ ءِ کوشش کنگاں۔ انچو کہ حسام گوشی و پدا منیر گوشی کہ اے ہمے بحث ءَ ہمے جست ءَ کہ من کنگاں، اے سکیں قدیمیں جستے کہ شاعری ءِ کار چی ایں؟ اے گپ واقعی ہست ایں و دنیا ءِ توکا اگاں ما بچاریں، اولی منظمیں کہ ہما فلسفی کہ دیما اتکا، سوکریٹیز یا پلاٹو، دوئیں یک حساب ءَ یکیں مردماں، آیاں ہمے جست دیما آورتگ کہ شاعری چی کن؟ و وھدے کہ پلاٹو وتی ریپبلک ءَ لکھی، مثالی ریاستے آیا داں کہ آ یک انچیں فلسفہ دیگ کوشش کہ شتریں انسان چون بی، چی و چون بہ بی و شتریں ریاست چون جوڑ کنگ بہ بی، گڑا آئی توکا شاعر ءَ کشی۔ نوں پلاٹو ءِ دلیل ہمیش بیتیں کہ پلاٹو گوشی کہ ما دنیا ءِ توکا کہ ہرچی سوچیں، آئی ءِ اوریجنل امیج یک جاگہے ءَ ایریں یا کہ مئے دماغانی توکا جاگہے ایریں۔ مثال ءِ ہبرا، بدام یک درچکے، مچ یک درچکے، چش یک درچکے، ہرچ چش الگ ایں، ہرچ بدام الگ ایں، ہرچ مچ الگ ایں، بلے ما درستاں زانیں، گندیں، ما گوشیں مچ، درچک اں۔ ما چون زانیں کہ درچک اں؟ پرچا کہ درچک ءِ یک امیجے مئے ذہن ءِ توکا ہستیں۔ نوں وھدے کہ یک سپاہی ءِ سرمچارے جنگ ءَ روتیں، آئی ءِ ذہن ءِ توکا شتریں جنگ ءِ یک امیجے ہستے و ہما امیج ءَ کاپی کنگ ءِ کوشش کن و شر جنگ کنگ ءِ کوشش کن کہ اگاں من اے وڑا بکناں، گڑا بزاں من اے جنگ شر کتا۔ نوں آ اے وڑا کت نہ کن، بلے ہمائی ءِ کاپی کنگ ءِ کوشش ءَ کن۔ نوں شاعر کہ گیشتر ہستاں، آ تری عشق ءِ قصہ بہ باں، جنگ ءِ قصہ بہ باں، شاعر ءَ وت آیانی سرا نہ گوستگاں، آ ہمشانی کاپی کنگ ءِ کوشش کناں۔ گڑا پلاٹو گوشی کہ یکے وشی کہ ہما مردم جندی کنگا یا یک کاپی ءِ کاپی ءَ کنگا ایں، تو پدا ایشی ءِ کاپی ءِ کاپی ءَ کنگا۔ مطلب ایشی کہ یک چیزی انچو جاگہ کاپی کنگ بہ بی، آ کہ ہما ریڈر ءِ کرا پدا ہما چیز برسی، گڑا آ راستی ءَ چہ سک باز دور بیتیں۔ آ ایشی کہ مردم ءَ گمراہ کت کن، آ حقیقت ءَ چہ دور بیتیں، ہمے استا شاعر ءَ من وتی ریاست ءَ چہ کشاں۔ اے وَ خیر ہمے جوازاں کہ پلاٹو وتی ڈائیلاگ ءِ توکا دنت، بلے اگاں اینتھروپولوجیکلی ہسٹری کنگ بہ بی، چارگ بہ بی کہ پلاٹو پرچا شاعر ءَ وتی ریاست ءَ کشگ ءَ انت، گڑا آئی زانگ ءَ چہ پیسر مارا اے زانگ لوٹی کہ پلاٹو ءِ ہمے کہ چاگرد ایں، یونان ءِ آ ٹیم ءِ چاگرد ایں، چون ایں ءُ پلاٹو چے کنگ لوٹگ ءَ ایں اصل ءَ۔ ایشی ءِ واستہ اش انت کہ ما وتی چاگرد ءَ کمو سمجھگ ءِ کوشش کنیں۔ منیر مومن ءَ وتی بازیں انٹرویوانی تہا ءُ بازیں نبشتانکانی تہا گوشتگ کہ شریں شعرے سمجھوک مدام کموک باں۔ مطلب ہما یک شعرے کہ وتی اسٹینڈرڈ ءِ تہا محکمیں ءُ سک شوق کہ یک شعرے ءِ حق ءَ ادا کنگ بوتہ، آئی ءِ وانوک ءُ سمجھوک منیر مومن گوشی مدام لھتے مردم باں، ہر کس آئی ءَ پہمت نہ کن۔ نوں من اگاں اے گپ ءَ جواب دیگ ءِ کوشش بکناں، منی ہیال ءَ ما بلوچی چاگرد ءَ بچاریں گڑا چوش نہ ایں۔ مثال ءِ ہبرا، مئے بلوچ کہ ہمے پوئٹکس ءِ تہا، ہمے شعریات ءِ تہا وتی شاعری ءَ گوشگ لوٹاں، ہمے شعر ءَ وتی اسٹینڈرڈ سمجھاں، ہمے بلوچی کلاسک شاعری ایں۔ مطلب آ شولان زیاں ءُ پازل زیاں، ہمیشانی شعر ءَ گوشاں کہ مئے کلاسک ایں ءُ مارا ہمیشانی شعریت پٹگ لوٹی۔ گڑا تو وھدے کہ بگوشے کہ ہر وھد داب کاں نودی شل، منی مات نشتہ گوشی گندیم گونگیں گرکی تل۔ منی بلک بھی ہمے شعراں زان۔ او ہر کسی کماشانی کرا اگاں شما بروئے، آ اگاں اے وڑیں چاگردے ءِ تہا بوتگاں، آیاں اے شعر دل یاد آں، بلکیں آ شعرانی پشکپگ ءِ وجہ ہمیش انت کہ آ شعر ہمے مردماں یاد آں۔ مطلب پہلوان اے وڑا نہ بوتگاں کہ انوگیں دور ءَ مشاعرہ ءَ یک مخصوصیں لھتے شاعر شتہ شعر گوش داشت ءُ پدا واہ وانت اتکا۔ پہلوان شتہ سورانی سرا پہلوانی کتا ءُ عامیں مردم اتکا شعر گوش داشتگاں ءُ شعرانی اگاں تو قصہانی ترتیب ءَ بھی بچار، انچیں عامیں مردمانی سمجھ ءَ آؤکیں شعراں۔ ءُ آ پش کپتگاں ہمے واسطہ کہ پہلواناں ونتگاں ءُ مردماں یات کتگاں، پہلواناں ہمے واسطہ ظاہر ہے ونت کتگاں کہ مردماں گوش داشت کتگاں، اگاں مردماں گوش داشت مہ کتیں نا پہلواناں نہ ونتگ اتاں۔ پہلوانانی یک مخصوصیں انوگیں دور ءِ وڑا سوسائٹی ءُ چاگرد نہ بوتگ کہ آیاں وت ماں وتا نشتہ شعر ونتہ۔ اے شعرانی ہمیشہ کہ ما کلاسک گوشیں، آ عام بلوچ ءَ یاد بوتگاں۔ گڑا ایشی مطلب ایش کہ آ ٹیم ءَ کہ مئے کلاسک ءِ شتریں شعر کہ انوں بلوچ منگاں کہ شتریں شعر ہمایاں، آ ٹیم ءَ ہر کس ءَ یاد بوتگاں، بلے نوں ایش کہ چیز بدل بوتگاں، من گوشت نہ کناں۔ گڑا یونان ءِ ہم مسئلہ انچوش بیتیں کہ یونان ءِ تہا ہومر یک سکیں مشہور ءُ معروفیں شاعرے بیتیں کہ آئی ءِ دو مشہوریں نظم آں، یکے ایلیڈ ایں کہ اکیلیز ءِ جنگ ءِ قصہ ایں، بامرد اکیلیز ایں کہ تروجون ءَ روتیں جنگے کن۔ او یک شعرے آئی اوڈیسیس ایں کہ آئی ءِ بامرد اوڈیسیس ایں، آ یک ایڈونچرس قصہ ایں، سفری ءِ قصہ ایں۔ نوں یونانی چاگرد ءِ توکا انچوش بیتیں کہ ہومر انچو مردماں یاد بی، او ہمچو مردم، مطلب ہرچ مردم ءَ اودا انچو یاد بی کہ تو ہرچ جاگہ ءَ چیزے سرا گپے کنگ ءَ ئے، گڑا ہومر ءِ یک کوٹیشنے کیت کہ اکیلیز ءَ ادا چوش کتا، اوڈیسیس ءَ ادا چوش کتا، ایجیکس ءَ ادا چوش کتا، اے درو ہمے کریکٹراں آئی ءِ تہ ءَ کہ آ اودا ضرب المثل ءِ حساب ءَ یا کہ آ اودا مورلٹی، ایتھکس ءُ ہما کہ ویلیوز کہ بوتگاں، آ چاگرد ءَ ہمے شعرانی بنیاد ءَ ترتیب داتگ بوتگ ءُ مردم ہمیشانی بنیاد ءَ آرگومنٹ کٹتگ ءُ مردم ہمیشانی بنیاد ءَ وتی زندگیانی ڈیسیژن زرتگ۔ ءُ پلاٹو وھدے اے چیز ءَ گندی گڑا پلاٹو گوشی، اے وش کہ شریں عملے نہ ایں۔ مطلب شاعری کہ راستی جند ءَ انچو دور ایں، گڑا مردم آئی ءَ راستی حساب ءَ انچو آئی ءَ وتی آئیڈیل جوڑ مہ کناں۔ گڑا پلاٹو لوٹی کہ من ہومر ءَ ریپلیس بکناں، مردماں ایتھکس ءِ واسطہ، مورلٹی ءِ واسطہ، شر ءُ ہرابی ءِ واسطہ، زند ءِ واسطہ ہومر ءِ دور کنگ ءَ چہ پیسر یک دگہ چیزے بدیاں کہ ہومر ءِ جاگہ آئی ءَ زرت ءُ آورت بکناں۔ آ پلاٹو ءِ ڈائیلاگ آں۔ نوں پلاٹو کہ شاعر ءَ وتی ریاست ءَ کشگ ءَ ایں، شاعر ءِ یک اثرے منگ ءَ ایں۔ ظاہر ایں یک چیزے منگ ءَ ایں کہ آ انچو انفلوئنشل ایں کہ منا آ وتی چاگرد ءَ چہ کشگ ءَ ایں کہ آ منی مردماں نقصان دیگ ءَ ایں، نقصان بلے دیگ ءَ ایں، بلے اثرے کنگ ءَ ایں۔ تو مطلب گڑا ادا شاعری ءِ کہ ما ہمے اثر ءِ بارہ ءَ گپ اتیں، یک اثرے پلاٹو منگ ءَ ایں۔ پدا کہ ہمے گپ کیت ایں کہ آ اثر اصل ءَ شاعری ءِ نہ ایں، آ ہما قصہانیگ ایں، بلے پدا ہم یک اثرے شاعری است ایں۔ او پلاٹو آئی ءَ بدل کن۔ او پلاٹو چچو کامیاب بوتہ، اے چیز ءِ چارگ ءِ واسطہ ما شما بچاریں کہ مرچیگیں مغربی تہذیب کہ استیں، ایشی ءِ سرا گیشتر اثر ہومر ئیگ ایں، اگاں گیشتر اثر پلاٹو ئیگ ایں۔ ما شما گوں پٹگ ءِ کوشش بکنیں، چارگ ءِ چوشیں گرانیں چیزے نہ ایں کہ پلاٹو ءِ چچکیں بلاہیں اثرے کہ مرچی ما اے دنیا ءِ ترقی، تہذیب ءُ تمدن ءَ گندگ ءَ ایں۔ پلاٹو کجا اوشتاتہ و ہومر کجا اوشتاتا۔ و ما شما مرچی بچاریں کہ ما شما مرچی پلاٹو ءَ پجہ کاریں کہ ہومر ءَ پجہ کاریں۔ مطلب، I know one thing that I don't know anything۔ اے مارا پلاٹو ءِ یاد ایں۔ ہومر ءِ شمارا چی یاد؟ نالج is power, تئی ہیال ءَ نتشے و پوکو ءَ گوشتہ؟ اے پلاٹو ءَ ہما زمانگ ءَ گوشتہ بوتہ و نتشے و پوکو پلاٹو ءِ روایت ایں کہ پیداکیں و مارا سر بوتہ۔ مطلب، شما وت بچارے پلاٹو ہمے کار ءِ کنگ ءَ چچو کامیاب بوتہ۔ نوں اے گپ ءِ مطلب ایش ہم نہ ایں کہ پلاٹو ءِ اے گپ ءَ چہ رند ہومر ءِ سجہیں حیثیت ہلاس بیت۔ مطلب، ہومر انگہ وانگ بیت ایں۔ او ہومر ءِ ہم یک وتی روایتے کہ دانتے، ورجل، اوویڈ، اے درو ہومر ءِ روایتاں پیداک او ایشاں شاعری کتہ و انگت ءَ شاعری کنگ ءَ پیداک اَنت۔ او پلاٹو ءِ جند ءِ شاگرد ارسٹوٹل کہ کیت ایں، آ شاعری ءِ یک مقامے داں، آ کتارسز ءِ کنسپٹ ءَ کاری و آ گوشی شاعری ءِ کار ہمیش ایں کہ تو یک چیزے گندے، چیزے وانے و تو پدا گوشے کہ ار اے و ہما چیز ایں کہ ما اود چو دیستہ بوتہ، ایشی چو بیان کتہ و تئی دل توکا یک آہے دکے، ہمے فیملیارٹی ءِ، ہمے پجاری ءِ بنیاد ءَ کہ آئی ءَ کتارسز گوشی، آ گوشی شاعری ءِ کار ہمیش ایں۔ و ہمیشی ءِ بنیاد ءَ مئے بلوچانی یک بلاہیں اکثریتے ہمے چیز ءِ منوک ایں کہ ادب برائے ادب ہمے چیز ءِ نام ایں کہ ترا ہمے کتارسز ءَ بداں۔ بلے ایش ایں کہ پدا یک چیزے چارگ لوٹی کہ ہومر ءِ کہ شاعری بوتہ یا آ ٹائم ءَ کہ گریک ہمے پلے بوتگ اَنت کہ ہمیشانی تہ ءَ شاعری کنگ بوتہ، آ اصل ءَ قصہ آں۔ انچو کہ ڈاکٹر ءَ گوشتہ، اے گپ ءِ انوگیں دور ءَ سک باز بلکیں گیشتر مردم، ادبی تنقید نگار ہمے چیز ءِ منوگراں کہ آ اصل ءَ اسٹوری ٹیلنگ بوتہ، مطلب ڈرامہ ءِ توکا تو زانئے قصہ گوشے، شاعری ذریعہ بوتہ کہ مردماں اے چیز یاد بہ بوں، شتر کنوے بہ بی، پرچا کہ ردانک انچو ربیت نہ بوتہ، ردانک انچو رواج نہ گپتہ بوتہ۔ و وھدے کہ ما فیملیارٹی ءِ گپا بچاریں کہ ہمیشی ذریعہ کتارسز بیتیں، من ترا قصہ ای بگوشاں تو آئی ءَ گیشتر پجہ کارے، یک شعری زبان ءَ من ماہ ءِ تعریف ءَ بکناں، ماہ ءَ بیاراں، پلی بیاراں و دگہ چیزے بیاراں۔ ڈاکٹر وتی ویڈیو ءِ تہا ہمے گپ ءَ کن کہ ارسطو کہ ہمے کتارسز ءَ بچینگ ءَ ایں و دیما آرگ ءَ ایں و ہمے آرٹ ءِ روایت ءَ بچینگ ءَ ایں، اصل ءَ قصہ گوشگ ءَ ایں، آ شاعری نہ ایں۔ پدا بھی خیر ایشی سرا پکائیں گپ نہ بوتہ، اے بحث انگت دیتگ یلہ ایں۔ شما وت بچارتے و بوانتے۔ و من پدا ہم گوشگاں کہ منا وتارا شاعری وش بی، بلے منی ہیال ءَ شاعری ءِ انچکیں گونڈکیں کارے نہ انت کہ من دیوان ءَ نشتگاں بس ہمے گپ ءِ سرا پیتاری بکناں کہ منا شعر لہتے یاد، یا کہ من اسٹیٹسے بجناں، یا کہ من مردمے متاثر کنگ ءِ واستہ شعرے دیما بیاراں۔ شعر مطلب مستریں کارے کن، اگاں مستریں کارے نہ کن، اے کاراں و دگہ باز چیز کنگاں، میمز و دگہ بازیں بنڈاس کہ دیما اتکا۔ شاعری کہ ہما کارا کنگا انت کہ تھنا شاعری کنگا انت، آ کار ءِ جند چی انت؟ پرچا کہ کتارسز ءِ اگاں گپ بہ بیت، گڑا کتارسز یک دوا سازی ءَ شریں دوائے بنائینی، یا دوا ءِ سرا مردمانی مدد ءَ بہ کن و دوا ءِ دریافت آئی ءِ کتارسز ءَ بہ کن۔ کتارسز سک باز چیز ءِ ذریعہ بوت کن۔ کتارسز مخصوص شاعری ءِ یک عملے نہ انت۔ گڑا ہما کواں چیز انت کہ تھنا اے شاعری کنگا انت؟ و شاعری پرچہ وانگ بہ بی؟ و شاعری چی داں انسانی ءَ کہ آئی ءَ شاعری ءَ ابید اے چیز ءَ دگہ کس دات نہ کن؟ شاعری کواں کنڈا گرگا انت؟ امیت کنیں کہ اے جستانی پسہ ءَ یکے دیما کاری۔